سر مبارک کو برفا دا تنایا غازی جنگی دسر سے چھینی میں صدا حرم ریت پر جلتی ہوئی ہو گیا تھی تنایا غازی آ گئے شام علم لٹ گئے دنیا غازی ہمارا ہے علمدار ہمارا آفاس ہمارا ہے علمدار ہمارا آفاس ہمارا ہے علمدار ہمارا آفاس دنیا میں علمدار نہ ہوگا آفاس دنیا میں علمدار نہ ہوگا تماشا کوئی ٹھیک سالا نہ ہوگا ہمارا ہے علمدار ہمارا آباس ہمارا ہے علمدار ہمارا نوجوان اکبر شیر خور اکبر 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 نوجوان اکبر
دنو کیون سٹین دنو سٹین کو ان شاء الله ومن المؤمناتكم أضرارنا عبد الله أضرارنا سيد الشهداء وتسليته همدان إمام زمانه من جهة البشرية أجمع الله تعالى هذا الشريف إن شاء الله بدأ الدعوة بسمعاتكم كنتمامي بأرز إرادتكم يا أبا عبد الله الحسين التقويم زرعتنا بسم الله حسين الانقلابنا بسم الله كربلاء مواطئاتنا بسم الله هستيكنا صفحي هستيكنا ختم ما يمكن تجز بوشيك من تاريخنا مقابلة رجع ومظلوم بجدز حماية بس دين مولاي تقويم وسيط اب دیم از خودم اتیز قریب زمانه هم مفتد جزنا ریگا دنیا یا رو قسم قسم حکومت دیو دنیا یا رو حکومت نو نوعیت حسابی که قسم مومو حکومت کچک جمهوری حکومت دموکراسی حکومت حکومت کچک کمینیزم حکومت حکومت کچک سوشالیزم حکومت حکومت کچک لیبرالیزم یزیدی حکومت سسٹم پلا یزیدی حکومت نظام پلا درچہ لیبرالیزم یزیدی سوچ یود کن یزیدی فکر یود کن یزیدی عقیده یود کن در این دی زمانه ها نستان درام دی صفحه هستی که دوسی اٹیل جی حتا تو من جیبتے ابا عبداللہ حسینی فیاد پوست امنی پیغام دا دنیا دا صلحنا صفائینا بائی چارگینا امننا آرامنا آسائشنا اپنا زندگی بائیت پی پیغام دا مسیح دا کربلا ہے قسر بس انما خرشتو لطلب الاصلاح فی امت جدی اصلاح معاشرہ حسینی اصلی حدق پین اصلی مقصد پین اما یزیدی سوچ یک کن کو نسچی بندو داری غدا تو بدتے داری گندے سے خبر اندو نیجیریا انو نیجیریا آیت اللہ زد زکی دے شہر پی انو آشوری جلوس کا حملہ سو آشوری جلوس کا حملہ شیخ زد زکی سیمی پھون اگر سے مندر تک شہید سو مندر تک شہید سو گندے سے خبر اندو دیو نا سوچ کو افغانستانی کامل اللہ افغانستانی جگہ کچھیا آشورائی کا حسینی دی مجالیس کنی کا جلوس ازائی کا حملہ چھے بم دمارکا چھے تقریباً افغانستانی انو اسی نفری کا تھلے شہید سوکسے اسی نفری تھلے دی جلوس ازائی دی حسینی کا حدن کن دی حسینی در غبا کن دی حسینی کا سر کنی عمل بسید دے قسل کن معاشرانا دنیا یا مصرور بیت بھی کوشش بکن دے افراد کو نکا دی ظلم کو بسید صفحہ حسنی کے نام کہ بندہ بگرچے شہادت تھن لیکن ظلم چاہنا مطا انشاءاللہ مطی فرض کے مطی وظیفہ ہے دنیا ہی کا عمل سچا ہے ظلم کا تو چھنی اتنا ہے عالمت دوزدار کو نکا بلکی مسلمان کو نکا بلکی غیر مسلم کا ظلم کرم سوی کا چھنیت جزناری نا دی ظلمی دی ظالم کو نی مقابل بچا دی ظالم کو لکنڈم بچا دی ظالم کو لمزمت بچا مظلوم گرگل قسم مظلوم کو نی حمایت بچا دیو ودی حدد ان کربلائی مقصد کی لہذا مرکز تبلیغات امام رضا علیہ السلام سانگوی طرف سے اندھا مومنین مومنات کنے طرف سے ولی مرکز وی کمیٹی طرف سے جوانان کنے طرف سے ہر شبابی طرف سے تمام مومن مومنات کن نومی طرف سے حتیس کنڈم پر مضمت دی دیو چوکس
شیطانی لست اللہ و نتیز نتی حکومت لا ہندوستان حکومت جمہوری حکومت ان دیموکراسی نتی حکومت سسٹم پو ان دی حکومتی کتوی گدوک سیوت کن پلا حکومت سیوت کن پلا نتی التماس ان دیونی آنم مداخلت دا سے دی یونی نی یا حکومت میم نتوک سے وزیر خارجون نتوک سے دی مسائل کن آیندہ نچار گوست دیو چو ظلم نچار گوز دیو چو و شیطانی لرز غیر انسانی لرز دی معاشرون یعنو دی شهر کن یعنو وجود یعنو نیو مر گوز دیو گتی التماس و گتی کور ملنا و ساتھ ہی انشاءاللہ نفسی انتم داما خصوص اندرین سے دی جلوس سے یا خدمات بس کن کن ایڈمنسٹریشن سام کو ایچ ڈی ایم سام کو نا اپنا بجٹ پر سام سے نہیں تھا تو کروں میں اس بلد پر سے تھا تمام خدمات کن کا ما یا شرکت پر کھن کو نہیں جی حاجات چی اپنا پیڈیان مجالی سے شرکت بس کو ایک پیدی سواب کن اجر کن یہ خدمات کن بارتا ہی دا ہی دا انشاءاللہ قبول سوشے و انشاءاللہ یہ تمام امورات کن ندی قیامتی ذخیرہ سو سے نتا قبر یانو عالم برزخ سے نو قیامت یانو نتا فن میتی عمرات چی فن میتی اجر و ثواب کی سوچ انشاءاللہ السلام علیک یا ابا عبداللہ وعلى الارواح التي حلت بفنائك عليك مني سلام الله ابدا ما بقيت وبقي الليل والنهار وما جعله الله اخر العهد مني بزيارتكم السلام على I'm gonna be the one to hold you.